کیچ ءِ دمگ تمپ ءَ ہور ءُ ہار ءِ سبب ءَ مہلوک ءَ باز تاوان بوتگ۔ دمگ ءِ دگ پرشت ءُ پروشی آماچ انت۔ دلگوش کنیت رپورٹ ءَ۔ گوستگیں روچانی ہور ءُ ہارانی سوب ءَ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ جاہمنندانی لوگ ءُ جاگہ اثرمند بوتگاں۔ تمپ ءِ دگ کہ چیزے روچ بیت جوڑ کنگ بوتا ءُ انوگیں ہوراں دگ ءِ مضبوطی ءُ ٹھیکیدارانی کارپد پدر کتاں۔ اے بابت ءَ تمپ ءِ جاہمننداں گوشت۔ اور ہمارا بازیں نقصان ہے، مہلوکانی کسیں غریبانی لوگ پرشتگاں اور بازیں روڈ ہر قسم خراباں، روڈ ہر قسم روگ ءِ قابل نہ ہاں اور مئے ہر چار راہ یک قسم پہل پرشتا۔ اچھا، یک قسم چون وقت مردم چون پہ سیڑھیاں سرا ایر اتکگاں۔ یک قسم درو زیادتی ہمے سرا بیگاں، یک قسم باید یک قسم روڈ ہمیں بنائے نا۔ او تک تمپ انگو باز سیلاب بوتا، راہ ما درو برباد بوتگاں، بند بوتگاں، نقصان باز بوتا، ٹماٹر پہ ورگا نہ رسگا۔ کار ہرابیں، روڈ درو ڈاریں، روکیں درو پرشتا، شیپاں برتا۔ اے روڈ نبی، روڈ ٹکر ٹکراں، زیادہ جمپ بندگاں، بلے دگہ کار نہیں۔ اے درو دو نمبر ڈیزل مان کنگا آیاں۔ اے گچی نچ ڈیزل آدیں، دگہ ہچ مان کنگا نہ، اے روڈ مارا منظور نہیں۔ تمپ ءِ جاہمنندانی گوشگ انت کہ دگ پرشت ءُ پروش ءِ آماچیں، دگ پدا جوڑ کنگ بہ بیت ءُ ہرابیں موادانی مان کنگ ءِ سرا نوٹس زورگ بہ بیت ءُ تاکہ دگ شر بہ بیت ءُ مئے سپر وش ءُ آسان بہ بیت۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔